അസ്സലാമു അലൈക്കും വറഹ്മത്തുള്ളാഹി തആല വബറകാതുഹു. ബഹുമാനികളെ, പരിശുദ്ധ മുഹറം മാസമാണ്. ഇൻഷാ അല്ലാഹ് ഇന്നത്തെ ദിവസം നമുക്ക് ചൊല്ലാനുള്ള അതിപ്രധാനപ്പെട്ട ദിക്ർ ബഹലവി ത്വരീഖത്തിലെ ഏറ്റവും പ്രാധാന്യമുള്ള, ഏറ്റവും മഹത്വമുള്ള ദിക്റാകുന്നു ഈ മജ്ലിസിൽ. ഇന്നത്തെ മജ്ലിസ് നമുക്ക് ചൊല്ലാനുള്ള അതിപ്രധാനപ്പെട്ട ദിക്ർ. ഈ ദിക്ർ ചൊല്ലിയാൽ ലഭിക്കുന്ന ഗുണങ്ങൾ നമുക്കൊക്കെയും അറിയാം. റസൂലുള്ളാഹി സ്വല്ലല്ലാഹു അലൈഹി വസല്ലമ തങ്ങൾ അവിടെ നമുക്ക് പഠിപ്പിച്ചു തരാം. ഈ ദിക്ർ ഒരാൾ ചൊല്ലിയാൽ അദ്ദേഹം ദിവസവും 100 തവണ ചൊല്ലിയാൽ കാനലഹു അമാനം മിനൽ ഫഖർ, ദാരിദ്ര്യത്തിൽ നിന്ന് നിർഭയത്വം ലഭിക്കും. മരണം വരേക്കും ദാരിദ്ര്യം വരികയില്ല. വയുഹ്മനു മിൻ വഹ്ശത്തിൽ ഖബർ, ഖബറിൽ ഒറ്റക്ക് കിടക്കേണ്ട ഒരവസ്ഥ വരില്ല. വസ്തുജ്ലിബ ബിഹിൽ ഗൈന, ഐശ്വര്യമുള്ള ജീവിതം ഈ ദിക്ർ അദ്ദേഹത്തിന് വലിച്ചു കൊണ്ടുവരും. വസ്തുഖുരി അബിഹി ബാബുൽ ജന്ന, സ്വർഗത്തിന്റെ വാതിൽ അദ്ദേഹം മുട്ടുകയാണ്. അത്രയും മഹത്വമുള്ള ഈ ദിക്ർ ഇൻഷാ അല്ലാഹ് എല്ലാവരും എൻ്റെ കൂടെ ചൊല്ലണം. അതിന് ഇസ്തിഗ്ഫാറും തഹ്ലീലും ചൊല്ലാനുണ്ട്. അള്ളാഹു കബൂൽ ചെയ്യുമാരാകട്ടെ. എല്ലാവരും നല്ല ഇഖ്ലാസോടെ തന്നെ ഏറ്റു ചൊല്ലുക. അള്ളാഹു സ്വീകരിക്കുമാരാകട്ടെ. അസ്തഗ്ഫിറു റബ്ബക്കും ഇന്നഹു കാന ഗഫാറാ. അസ്തഗ്ഫിറുല്ലാഹൽ അദീം. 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 جددوا إيمانكم ونفروا قلوبكم وزينوا ألسنتكم بقول لا إله إلا الله. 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 لا إله إلا الله.
لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله. അല്ലാഹുവേ നീ സ്വീകരിക്കണം റഹ്മാനേ. ഇൻഷാ അല്ലാഹ് നേരത്തെ ഗുണങ്ങൾ പറഞ്ഞ ആ അത്ഭുത ദിക്ർ ഇൻഷാ അല്ലാഹ് നമുക്ക് ചൊല്ലാം. 100 തവണ എല്ലാവരും എൻ്റെ കൂടെ ചൊല്ലണം. അല്ലാഹു സ്വീകരിക്കുമാറാകട്ടെ. لا إله إلا الله الملك الحق المبين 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 لا إله إلا الله الملك الحق المبين
لا إله إلا الله الملك الحق المبين لا إله إلا الله الملك الحق المبين لا إله إلا الله الملك الحق المبين لا إله إلا الله الملك الحق المبين لا إله إلا الله الملك الحق المبين لا إله إلا الله الملك الحق المبين لا إله إلا الله الملك الحق المبين لا إله إلا الله الملك الحق المبين لا إله إلا الله الملك الحق المبين لا إله إلا الله الملك الحق المبين لا إله إلا الله الملك الحق المبين لا إله إلا الله الملك الحق المبين لا إله إلا الله الملك الحق المبين لا إله إلا الله الملك الحق المبين لا إله إلا الله الملك الحق المبين لا إله إلا الله الملك الحق المبين لا إله إلا الله الملك الحق المبين لا إله إلا الله الملك الحق المبين لا إله إلا الله الملك الحق المبين لا إله إلا الله الملك الحق المبين لا إله إلا الله الملك الحق المبين لا إله إلا الله الملك الحق المبين لا إله إلا الله الملك الحق المبين لا إله إلا الله الملك الحق المبين لا إله إلا الله الملك الحق المبين لا إله إلا الله الملك الحق المبين لا إله إلا الله الملك الحق المبين لا إله إلا الله الملك الحق المبين لا إله إلا الله الملك الحق المبين لا إله إلا الله الملك الحق المبين لا إله إلا الله الملك الحق المبين لا إله إلا الله الملك الحق المبين لا إله إلا الله الملك الحق المبين لا إله إلا الله الملك الحق المبين لا إله إلا الله الملك الحق المبين لا إله إلا الله الملك الحق المبين لا إله إلا الله الملك الحق المبين لا إله إلا الله الملك الحق المبين لا إله إلا الله الملك الحق المبين لا إله إلا الله الملك الحق المبين لا إله إلا الله الملك الحق المبين لا إله إلا الله الملك الحق المبين لا إله إلا الله الملك الحق المبين لا إله إلا الله الملك الحق المبين لا إله إلا الله الملك الحق المبين അള്ളാഹുവിനെ സ്വീകരിക്കണം റഹ്മാനെ. ഇൻഷാ അല്ലാഹ് നമുക്കിനി സ്വലാത്തിലേക്ക് കടക്കാം. ആദ്യം ചൊല്ലുന്ന സ്വലാത്താണ് സ്വലാത്തു സആദ വലാത്ത അത്ഭുത പവറുള്ള സ്വലാത്താണ്. സ്വലാത്തു സആദ 6 ലക്ഷം സ്വലാത്ത് ചൊല്ലിയ പ്രതിഫലം ഒറ്റ സ്വലാത്ത് ചൊല്ലുമ്പോൾ നമുക്ക് ലഭിക്കും. അള്ളാഹു സ്വീകരിക്കുമാറാകട്ടെ. اللهم صل على سيدنا محمد عدد ما في علم الله صلاة دائمة بدوام ملك الله. اللهم صل على سيدنا محمد عدد ما في علم الله صلاة دائمة بدوام ملك الله. اللهم صل على سيدنا محمد عدد ما في علم الله صلاة دائمة بدوام ملك الله. اللهم صل على سيدنا محمد عدد ما في علم الله صلاة دائمة بدوام ملك الله. اللهم صل على سيدنا محمد عدد ما في علم الله صلاة دائمة بدوام ملك الله. اللهم صل على سيدنا محمد عدد ما في علم الله صلاة دائمة بدوام ملك الله. اللهم صل على سيدنا محمد
عدد ما في علم الله صلاة دائمة بدوام ملك الله. اللهم صل على سيدنا محمد عدد ما في علم الله صلاة دائمة بدوام ملك الله. اللهم صل على سيدنا محمد عدد ما في علم الله صلاة دائمة بدوام ملك الله. اللهم صل على سيدنا محمد عدد ما في علم الله صلاة دائمة بدوام ملك الله. اللهم صل على سيدنا محمد عدد ما في علم الله صلاة دائمة بدوام ملك الله. അള്ളാഹുവിനെ സ്വീകരിക്കണം റഹ്മാനേ. ഇൻഷാ അല്ലാഹ് നമുക്കിനി സ്വലാത്തുൽ കമാലിയ ചൊല്ലാം. വലാത്ത മഹത്വമുള്ള 14 കോടി സ്വലാത്ത് ചൊല്ലിയതിനോട് ഒറ്റ സ്വലാത്ത് തുല്യമാകുമെന്ന് മഹാന്മാർ പഠിപ്പിച്ച അത്ഭുത സ്വലാത്ത് നമുക്കെല്ലാം ചൊല്ലാം. اللهم صل وسلم وبارك على سيدنا محمد وعلى آله عدد كمال الله وكما يليق بكماله. اللهم صل وسلم وبارك على سيدنا محمد وعلى آله عدد كمال الله وكما يليق بكماله. اللهم صل وسلم وبارك على سيدنا محمد وعلى آله عدد كمال الله وكما يليق بكماله. اللهم صل وسلم وبارك على سيدنا محمد وعلى آله عدد كمال الله وكما يليق بكماله. اللهم صل وسلم وبارك على سيدنا محمد وعلى آله عدد كمال الله وكما يليق بكماله. اللهم صل وسلم وبارك على سيدنا محمد وعلى آله عدد كمال الله وكما يليق بكماله. اللهم صل وسلم وبارك على سيدنا محمد وعلى آله عدد كمال الله وكما يليق بكماله. اللهم صل وسلم وبارك على سيدنا محمد وعلى آله عدد كمال الله وكما يليق بكماله. اللهم صل وسلم وبارك على سيدنا محمد وعلى آله عدد كمال الله وكما يليق بكماله. اللهم صل وسلم وبارك على سيدنا محمد وعلى آله عدد كمال الله وكما يليق بكماله. اللهم صل وسلم وبارك على سيدنا محمد وعلى آله عدد كمال الله وكما يليق بكماله. അള്ളാഹുവേ നീ സ്വീകരിക്കണം റഹ്മാനേ. ഇൻഷാ അല്ലാഹ് നമുക്കിനി സ്വലാത്തുൻ നാരിയ ചൊല്ലണം. അള്ളാഹു കബൂൽ ചെയ്യട്ടെ. اللهم صل صلاة كاملة وسلم سلاما تاما على سيدنا محمد الذي تنحل به العقد وتنفرج به الكرب وتقضى به الحوائج وتنال به الرغائب وحسن الخواتم واستسقى الغمام بوجهه الكريم وعلى آله وصحبه في كل لمحة ونفس بعدد كل معلوم لك. اللهم صل صلاة كاملة وسلم سلاما تاما على سيدنا محمد الذي تنحل به العقد وتنفرج به الكرب وتقضى به الحوائج وتنال به الرغائب وحسن الخواتم واستسقى الغمام بوجهه الكريم وعلى آله وصحبه في كل لمحة ونفس بعدد كل معلوم لك. اللهم صل صلاة كاملة وسلم سلاما تاما على سيدنا محمد الذي تنحل به العقد وتنفرج به الكرب وتقضى به الحوائج وتنال به الرغائب وحسن الخواتم واستسقى الغمام بوجهه الكريم وعلى آله وصحبه في كل لمحة ونفس بعدد كل معلوم لك. اللهم صل صلاة كاملة وسلم سلاما تاما
على سيدنا محمد الذي تنحل به العقد وتنفرج به الكرب وتقضى به الحوائج وتنال به الرغائب وحسن الخواتم واستسقى الغمام بوجهه الكريم وعلى آله وصحبه في كل لمحة ونفس بعدد كل معلوم لك. اللهم صل صلاة كاملة وسلم سلاما تاما على سيدنا محمد الذي تنحل به العقد وتنفرج به الكرب وتقضى به الحوائج وتنال به الرغائب وحسن الخواتم واستسقى الغمام بوجهه الكريم وعلى آله وصحبه في كل لمحة ونفس بعدد كل معلوم لك. اللهم صل صلاة كاملة وسلم سلاما تاما على سيدنا محمد الذي تنحل به العقد وتنفرج به الكرب وتقضى به الحوائج وتنال به الرغائب وحسن الخواتم واستسقى الغمام بوجهه الكريم وعلى آله وصحبه في كل لمحة ونفس بعدد كل معلوم لك. اللهم صل صلاة كاملة وسلم سلاما تاما على سيدنا محمد الذي تنحل به العقد وتنفرج به الكرب وتقضى به الحوائج وتنال به الرغائب وحسن الخواتم واستسقى الغمام بوجهه الكريم وعلى آله وصحبه في كل لمحة ونفس بعدد كل معلوم لك. اللهم صل صلاة كاملة وسلم سلاما تاما على سيدنا محمد الذي تنحل به العقد وتنفرج به الكرب وتقضى به الحوائج وتنال به الرغائب وحسن الخواتم واستسقى الغمام بوجهه الكريم وعلى آله وصحبه في كل لمحة ونفس بعدد كل معلوم لك. اللهم صل صلاة كاملة وسلم سلاما تاما على سيدنا محمد الذي تنحل به العقد وتنفرج به الكرب وتقضى به الحوائج وتنال به الرغائب وحسن الخواتم واستسقى الغمام بوجهه الكريم وعلى آله وصحبه في كل لمحة ونفس بعدد كل معلوم لك. اللهم صل صلاة كاملة وسلم سلاما تاما على سيدنا محمد الذي تنحل به العقد وتنفرج به الكرب وتقضى به الحوائج وتنال به الرغائب وحسن الخواتم واستسقى الغمام بوجهه الكريم وعلى آله وصحبه في كل لمحة ونفس بعدد كل معلوم لك. اللهم صل صلاة كاملة وسلم سلاما تاما على سيدنا محمد الذي تنحل به العقد وتنفرج به الكرب وتقضى به الحوائج وتنال به الرغائب وحسن الخواتم واستسقى الغمام بوجهه الكريم وعلى آله وصحبه في كل لمحة ونفس بعدد كل معلوم لك. اللهم صل صلاة كاملة وسلم سلاما تاما على سيدنا محمد الذي تنحل به العقد وتنفرج به الكرب وتقضى به الحوائج وتنال به الرغائب وحسن الخواتم واستسقى الغمام بوجهه الكريم وعلى آله وصحبه في كل لمحة ونفس بعدد كل معلوم لك. وصل على جميع الأنبياء والمرسلين وعلى ملائكة المقربين وجميع عباد الله الصالحين والحمد لله رب العالمين. അള്ളാഹുവേ നീ കബൂൽ ചെയ്യണം റഹ്മാനെ, നമ്മുടെ മജ്‌ലിസ് നീ സ്വീകരിക്കണം അല്ലാഹ്. എല്ലാവരും ഇഖ്ലാസോടെ തന്നെ ഉദ്ദേശങ്ങൾ കരുതി ആമീൻ ചൊല്ലുക. അൽഹംദുലില്ലാഹ് അൽഹംദുലില്ലാഹി റബ്ബിൽ ആലമീൻ. اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا ومولانا محمد.
അർഹമുർറഹീമായ മലിക്കുൽ ജബ്ബാറായ രാജസയ്യിദായ സമദായ തമ്പുരാനെ, പടച്ചുറബേ, നമ്മുടെ ഉദ്ദേശങ്ങൾ, ആവശ്യങ്ങൾ, ആഗ്രഹങ്ങളെല്ലാം നീ പൂർത്തീകരിച്ചു തരണം റഹ്മാനെ. നാം ചൊല്ലിയ ദിക്റുകൾ, സ്വലാത്തുകളുടെ മിസ്ല സവാബ് ഹബീബായ റസൂലുള്ളാഹി സ്വല്ലല്ലാഹു അലൈഹി വസല്ലമ തങ്ങളുടെ ഹദറത്തിലേക്ക് എത്തിച്ചു കൊടുക്കണം അല്ലാഹ്. പടച്ച റബ്ബേ, ഇവിടുത്തെ ഭാര്യന്മാർ, ഇവിടുത്തെ മാതാപിതാക്കള്, മക്കള്, പേരമക്കള്, ജിദാദികള്, സ്വഹാബുൽ കിറാം, സർവ്വ അംബിയാ മുർസലീങ്ങളുടെ ഹദറാത്തുകളിലേക്ക് എത്തിച്ചു കൊടുക്കണം റഹ്മാനെ. സർവ്വ മഹാന്മാർ, മശായിഖന്മാർ, ഉസ്താദന്മാർ, നമ്മുടെ കുടുംബത്തിൽ മരിച്ചുപോയ അവരുടെ ഹദറാത്തുകളിലേക്കും, പടച്ച റബ്ബേ, നമ്മുടെ കൂടെ ദിക്റുകൾ, സ്വലാത്തുകൾ ചൊല്ലുന്ന പാവപ്പെട്ട മുഅ്മിനാത്തുകളുടെ കുടുംബത്തിൽ ആരൊക്കെയോ മരിച്ചുപോയവരുടെ ഹദറാത്തുകളിലേക്കും, ലോകത്ത് ഇന്നുവരേക്കും മരിച്ചുപോയ സർവ്വ മുഅ്മിനാത്തുകളുടെ ഹദറാത്തുകളിലേക്ക്, പ്രത്യേകിച്ച് പലസ്തീനിൽ ഷഹീദായി പോയ ശുഹദാക്കളുടെ ഹദറാത്തുകളിലേക്ക് ഇതിനെ സവാബെത്തിച്ചു കൊടുക്കണം അല്ലാഹ്. നിന്റെ മഹത്തുക്കളുടെ ബറക്കത്ത് കൊണ്ട് നമ്മുടെ കൽബൊന്ന് ശുദ്ധീകരിക്കണം റഹ്മാനെ. എല്ലാ ഫിത്ന ഫസാദുകളിൽ ഞങ്ങളെ നീ രക്ഷപ്പെടുത്തണം അല്ലാഹ്. ഒരു ഹറാമിലും ഞങ്ങളെ നീ പെടുത്തരല്ലേ അല്ലാഹ്. നമ്മുടെ കൽബൊന്ന് നീ ശുദ്ധിയാക്കണം റഹ്മാനെ. നമ്മുടെ ഹൃദയമൊന്ന് നന്നാക്കി തരണം റഹ്മാനെ. അല്ലാഹുവേ, നീ വെറുത്ത സർവ്വ വിഷയങ്ങളിൽ നിന്ന് പൂർണ്ണമായും വിട്ടുനിന്ന് നല്ലൊരു ജീവിതം നയിക്കാനുള്ള തൗഫീഖ് നൽകണം റഹ്മാനെ. അല്ലാഹുവേ, നിന്റെ ആലിം മഹാന്മാരായ നീ നിന്റെ ഖാദിമീങ്ങളായ ആലിമീങ്ങളെ നല്ല രൂപത്തിൽ ആദരിക്കാനും ബഹുമാനിക്കാനും, സയ്യിദന്മാരെ നല്ല രൂപത്തിൽ ബഹുമാനിച്ചാദരിച്ച് അവരുടെ പൊരുത്തം കരഗതമാക്കാൻ നിങ്ങൾക്ക് നീ ഭാഗ്യം നൽകണം റഹ്മാനെ. അല്ലാഹുവേ, നമ്മുടെ സ്വഭാവം ഒന്ന് നന്നാക്കി തരണം റഹ്മാനെ. എല്ലാവിധ ഫിത്ന ഫസാദുകളും ഞങ്ങൾ രക്ഷപ്പെടുത്തണം റഹ്മാനെ. എല്ലാ ഹസദും എല്ലാ സിഹ്റും കണ്ണേരും ഞങ്ങളെ രക്ഷപ്പെടുത്തണം റഹ്മാനെ. അല്ലാഹുവേ, സലീമായ കൽബ് നൽകണം റഹ്മാനെ. നിസ്കരിക്കുന്ന നിസ്കാരങ്ങള്, സർവാരാധനകളിൽ നമുക്ക് ഇഖ്ലാസ് നൽകണം റഹ്മാനെ. ഭയഭക്തി നൽകണം റഹ്മാനെ. അല്ലാഹുവേ, അപകട മരണങ്ങൾ, മോശപ്പെട്ട മരണങ്ങൾ, പെട്ടെന്നുള്ള മരണങ്ങൾ, ദുരന്ത മരണങ്ങളെ തൊട്ട് കാത്ത് രക്ഷിക്കണം റഹ്മാനെ. അല്ലാഹുവേ, മരിക്കുന്ന സമയത്ത് കാമിലായ ഈമാനോടെ ലാ ഇലാഹ ഇല്ലല്ലാഹ് എന്ന കലിമത്ത് തൗഹീദ് ഉച്ചരിച്ച് മുത്തായ തങ്ങളെ കണ്ട് പരിശുദ്ധ മദീനയിലായി മരിക്കാൻ ഞങ്ങൾക്ക് നീ ഭാഗ്യം നൽകണമല്ലാഹ്. ഞങ്ങൾക്ക് നീ ഭാഗ്യം നൽകണമല്ലാ. മരണത്തിന് മുമ്പ് പലതവണ ഹബീബായ റസൂലുള്ളാഹി സ്വല്ലല്ലാഹു അലൈഹി വസല്ലമ തങ്ങളുടെ ലംഘുന്ന വജുഹൊന്ന് കാണാനുള്ള തൗഫീഖ് നൽകണമല്ലാ. ഒരുപാട് തവണ കാണാനുള്ള തൗഫീഖ് നൽകണം റഹ്മാനെ. ആയുസ്സിൽ പലതവണ ഹജ്ജും ഉംറയും നിർവഹിക്കുവാനും, മുത്തായ തങ്ങളുടെ റൗള ശരീഫിൽ നല്ല രൂപത്തിൽ അതബോടെ ചെന്ന് നമുക്ക് മദ്ഹുകൾ, സ്വലാത്തുകൾ ചൊല്ലി മുത്തായ തങ്ങളെ ഉറക്കിൽ കാണാനുള്ള തൗഫീഖ് നൽകണം റഹ്മാനെ. വീടില്ലാതെ വിഷമിക്കുന്നവർക്ക് നല്ല വീട് നൽകണമല്ലാ. ജോലിയില്ലാത്തവർക്ക് നല്ല ജോലി നൽകണമല്ലാ. കടങ്ങളുള്ളവർക്ക് തീർക്കാനുള്ള വഴി നൽകണം റഹ്മാനെ. മക്കളില്ലാത്തവർക്ക് നല്ല മക്കളെ നൽകണമല്ലാ. തന്ന മക്കളെ നീ സ്വാലിഹീങ്ങളിൽ, സ്വാലിഹത്തന്മാരിൽ, സജ്ജനങ്ങളിൽ, ആലിമീങ്ങളിൽ ഉൾപ്പെടുത്തണം റഹ്മാനെ. പടച്ച റബ്ബേ, അല്ലാഹുവേ, ദുനിയാവിലും ആഖിറത്തിലും ഉപകാരം ലഭിക്കുന്ന മക്കളാക്കണം റഹ്മാനെ. ഗർഭിണികളായ സഹോദരിമാർക്ക് സുഖപ്രസവം നൽകണം റഹ്മാനെ. രോഗികൾക്ക് നീ ആജിലായ തമായ ശിഫാഹ് നൽകണം അല്ലാഹ്. അല്ലാഹുവേ, മാരക രോഗങ്ങളെ തൊട്ട് ഞങ്ങളെ നീ കാത്തു രക്ഷിക്കണം റഹ്മാനെ. അല്ലാഹുവേ, വിവാഹപ്രായമെത്തിയ യുവതി യുവാക്കൾക്ക് നിയോജകണകളെ കൊടുത്ത് സന്തുഷ്ട ജീവിതം നയിക്കാൻ അവർക്കും നമുക്കെല്ലാം നീ ഭാഗ്യം നൽകണം റഹ്മാനെ. പടച്ച റബ്ബേ, നമ്മുടെ മനസ്സ് മുത്തായ തങ്ങളുമായി അടുപ്പിച്ചു തരണം അല്ലാഹ്. ഇവിടത്തെ പേരിൽ ധാരാളം സ്വലാത്തുകൾ ചൊല്ലാനുള്ള തൗഫീഖ് നൽകണം അല്ലാഹ്. ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار. آمين برحمتك يا أرحم الراحمين.
يا أرحم الراحمين يا أرحم الراحمين. صلى الله على محمد صلى الله عليه وسلم. صلى الله على محمد صلى الله عليه وسلم. اللهم صل على محمد يا رب صل عليه وسلم.